گو جلو گر شہر سیاہ. الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم وبارك على عبده محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. ونسأل الله جل وعلا أن نكون منهم ومعهم يا رب العالمين. الله سبحانه وتعالى سندي فضل و کرم سے رات بوز ایسی سورۃ یاسین کس ابتداء سندر کیچن آیتن ہوند معنا مراد اور پتم ست پیوست کرن خطر اللہ تعالیٰ نو قسم والقرآن الحکیم قسم چس ہاون حکمت والی قرآن اور یت مطلق وَالنَّاوْ كِيَ الَّذِي لَا يَأْتِيهِ الْبَاطِلُ مِن بَيْنِ يَدَيْهِ وَلَا مِن خَلْفِهِ. یعنی ایشو پخت قرآن محکم قرآن ایشو پانس برون یا پانس پتہ کوئی اپلوس ہے تھیون. یعنی یہ امپیت میں کتھ کری بیان تیتی چھ صادق قتھ یہ قرآن اس اندر فیوچرس مستقبل اس کن تمیک اشار چاہمد کرنے فیوچرس میں مستقبل اس میں کیا چکا سن بول جنت جہنم قیامت حساب الاخری تیتی چھو حد فیصد پخت اور یہ اشار کرنے قسم ہاؤن امی قرآنی کریم اس کن یس اللہ تعالیٰ بزاید کت قسم ہو اور قسم کیا جاؤ ہاؤن وہن چھو امپت جواب القسم اور سو کیا چھو اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ بے شک حضتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ اچھو نونی یعنی اِنَّ چھو حرف تاکید آسن اور امپتیس امیج امیج اسم جو سچکا یعنی مخاطب یس ایتنا بران رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ضمیر مخاطب اور تم بدیس خبر آئینا وانا خبر ان سچ لام المزحلق آسید گزن شروع مانا گو بے شک حض چھو توی بے شک رسول و مزیع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی تاکید بالتاکید تاکید اس تی تاکید ان تیش تاکید اور خبری برونڈی لام چھو لگن تت خبریت ان خمزہ قصر سید ایس ان نکی ان ان سید ایسی لوگ مزن یعنی حرف تاکید ہے انہ سیدہ مدلکھنا اور آپ چکے آگے سن یہ پڑھے سن جی انہ الانسان لا ایدن جو لوگ لفی خسر گرزونک مراد چو ایم سوچو تاکید یہ چیز گسن کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ حل چو بے شک رسول اللہ اندر سورہ رات چھے سیچناون کہ مشرقین مکہ اس وقت نبی علیہ السلام لست مرسلا سنال چکے رسول نعوذ باللہ تو ایچون پیغمبر بلکل کی اور ات پڑھنا پیجمن انبیاء کرام سوچے روز مسریت قذبت قبلهم قوم نوح فکذبو عبدنا وقالو مجنون مجنون وزد جر سورة قمر امبروتی عزیز حضرتی امبروتی چو نو سن قومن نوح علیہ السلام جتل ہمت اور وقالو مجنون تمو کیا ہوت بے جنو علیہ السلام دبو کہ مجھے جین گمت وزد جر اور بے آو ڈھانٹ راؤن یعنی تم الفاظ اسی مجھون ونن تیزر اس مجھون کرن کس پنی قوم کی طرف اتھے پہنچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تیوان نیون لست مرسلا ولست مرسلا چناز چکی نبی نوز بلا چناز چک ربن سوزمت یعنی یمیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوز بلا کرن جتلاون کہ تو یہاں چون نعوذ باللہ اب زیر اور ربن کرتیت انکا لمن المرسلین اور چون کمی قسمک جواب یعنی اللہ قرآنی حکیم اچھ قسم حس چون ساون ساہل چک رسول اللہ اندر یعنی رب سنجھو سوزمتیو یعنی مرسلین اگو مرسل بیجنے والا اگو مرسل جو بیجا
گیا ہو یعنی مفعول ہو اندر چاہل چک تیمو اندر یہ مربن پنی طرف سوز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم على صراط مستقيم ورجع مش دائم خبر إنه شيء دائم خبر يعني إنك لمن المرسلين طيحة يا رسول الله رسول الله عندنا يمسوزنا أي تيمو يمزن اور زن جمرات إنك على صراط مستقيم بشك حال شو تي ويتي بيت مگر كات ويتي بيت سيزي ويتي بيت يعني چنمان الصراط یم سات اس لغت اس من چی پانوی کرن سری استلاس من چی پانوی کرن کتھ تھس سو چ وائٹ پیٹ اور وائٹ پیٹ مراد کیا چھسن مراد سے سیج وائٹ پیٹ کی حج وائٹ پیٹ سیج وائٹ پیٹ مگر تل تہ کن امی کی تاکید خاطر بے ربن تاکید سم سیج وائٹ پیٹ حل چھو تیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی تت وائٹ پیٹ قریش مکہ اس دبنی یہ ڈول نعوذ باللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ محمد صلی اللہ علیہ وسلم چھو وائٹ ڈول مت نعوذ باللہ یہ چھ اور یور اس خبر ون اور تت کر اللہ تعالی بیان نننا انك لمن المرسلين على صراط مستقيم اور یہ سیز وقت کیا چھ اسلام چون ہدایت چون الذي لا اعوجاج له يتنا حجر پجر چھ دین اسلام سن کن تی جائے بلکہ ولا تتبع السبل فتفرق بكم عن سبيله رب چون اسی ولا تتفرق السبل توی مکریو بری تھن وطن ہنز اتباع ناز یہ چھ سیزرچ وات یہ چھ سیزرچ وات یہ چھ سیزرچ وات نار دائٹ ردون بری تھن وطن پت پت مپکیو کہیں تم سے کیا گیسی فتفرق بکم تو یہ سے کیا گیسی تفریق بازی پہ دے بل کم نیشی ان سبیل یس تیمی سرب سنز وات چھ اقای وات یل تو دشن کھوڑ باکی وطن لگو پاکین گو دینی اسلام یس سیز دینی چوات چیز رب العالمین سنجس قربس انسان اس بات ناون چی تت پٹ حز چھو تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ مات ایم ورے یم کچھ مشرکین مکہ باقی اوڑی اوڑ چھونن یہ مائی حز چھو ڈیل میت اور تو ان حز چھو نعوذ باللہ گمراہ کے تو حز چھو سیزی ویت پٹ اے نبی علیہ السلام تنزیل العزیز الرحیم ایچ آیت نمبر پانچ تنزیل العزیز الرحیم اس ازی کتاب چھے نازل آمز کرنے اچھے عزیز سنز نازل کردے اور رحیم سنز نازل کردے زی صفت آئی ایدن اللہ تعالیٰ سنگ بیان کرنے العزیز الرحیم العزیز کس مزدر چھو العز زبردست اور الرحیم کس مزدر چھو الرحمہ یعنی ستا رحمت بول یعنی مراد کیا چھو زن کہ تنزیل العزیز الرحیم نازل کردے شیئے کم سنس یعنی عزیز سنس نازل کردے اور رحیم سنس نازل کردے اور اس عزیز و نعاو نزل اللہ هذا القرآن تنزیل العزیز فی انتقامه اتنے سنو انہیں عزیز چو مراد زبردست یعنی اس ہمیشہ گولی بھی اس تو مغلوبی بناونا یہ مجھے ڈیفیٹ ہی دن کی ہیں اور یہ کہیں خطرہ ہوئی دن ونہ اے تیمو لوکو یہ من قرآن اسمائنن کی ہیں تیندی خطر کیا چاہ اللہ تعالیٰ تیل زبردست انتقام ہنوول اور الرحیم اس بیاق سے پتا ہے رب سے انتر پر لیڈی تھا ہوں یہ کہیں خطر چاہ لعبادی المؤمنین یہ ایمان انن ویل چی پنیو بندو مز اللہ تعالیٰ سنجو بندو مز تین دی خاطر کیا چھو رب رحیم یمن ایمان عنن تین دی خاطر کیا چھو یعنی صفت ہے بیان کرنا عزیز کہ زبردست تنزیل العزیز الرحیم اور سبحان اللہ العظیم قرآن انتکر بیان ما انزل یعنی طاہا سورہ طہا سندر شامد ما انزلنا علیکہ هذا القرآن لتشقا کیسا جی قرآن مجید نازل شامد کرنا اس نے آمد ایم موجود کیا ہے کہ طہی پیٹ گیسی سختی پہ دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو قرآن جو سامنا رحیم استعمال کرنا تنزیل العزیز الرحیم اس جو زبردست سند طرف نازل آمد کرنا اور رحم کرن والسین خطر نازل عمز کرن
گو یس انکار کر قرآنس انکار کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم انکار کر نمن آیاتن احادیث مبارکہ نبی علیہ الصلوۃ والسلام سے سو کیا لبی اللہ تعالی عزیز یعنی سٹا زبردست تمس پہ یہ غالب اللہ تعالی اور تم سے انتقام اور نچ قرآن اللہ تعالیٰ کو قرآن نازل مگر اللہ رحمت لخلقه یہ مخلوقات خاطر رحمت رحمت اللہ تعالیٰ نازل کرت اور بذات کو رسول کریم صلی اللہ علیہ وسلم پہ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قرآن مجید نازل کر ما انزلنا علیک هذا القرآن لتشقى لتشقى تہ پہ کورن اس قرآن نازل کی کہ تہ کیا گھس کن قسم چن مطلب رحمت اپوزٹ چھ سختی قرآن چھ تہ تمہیں امہ موجود آمت دن کی اس گھس امت پریشانی پید تھی تلو یہ پریشانی نہ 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 بلکہ تمن پریشانی یم ات قرآن قبول کرن ول چھ کہین طیب ام پت آیت نمبر سدم اسی لقد حق القول على اكثرهم عفوا لقد لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون آیت نمبر شیع لتنذر یعنی ونیا بیان کرن یم قرآن مجید حکمت کیا چھ نازل کرنے چھ یہ قرآن مجید کیا چھ گو کمی سبب گو نازل لتنذر قوما تاکہ تہ کھوچنو یون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو قوم ما انذر آباؤهم یہند مل کھوچنا اس نہ آمت کہین فہم غافلون اور تم غافل رسالت نشی تم غافل ایمان نشی تم غفلتس اندر توحید نشی ہدایت نشی اور مراد کیا چھو یہ محمد صلی اللہ علیہ وسلم سن رسالت وقت وچن نبی علیہ الصلوۃ والسلام زائی تم سات اس پانچ ہت ستت عیسوی نعم پانچن ہتن ستن ورین اس مکیو لوکو نو پیغمبر سند ناو بوزمت یم لحاظ کی حدس کتا علاقس مز پیغمبر ونکس باقی دی حیات اور نہ آو یمنی کن کا رسول کا نبی یہ پھر قرآن کریم تی بیان کر سورۃ مائدہ سندر قد جاءکم رسولنا یبین لکم ہاں سورۃ المائدہ چی آیت حض یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم آیت کس گو میں على فترة نعم يبين لكم على فترة هل أي أهل الكتاب نقول مغري شيء سيج مثال تستيسي كي قد جاءكم رسولنا تيكون هذا أو سون رسول وربنا تكون شو براد سون رسول حضرتي محمد صلى الله عليه وسلم إكسير رسول شيء تين كاتشلون رسولنا شو نعدين كي رسولنا على فترة إيش رسول محمد صلى الله عليه وسلم تايو ياو مطلب على فترة أخ واريا تايم جوريشن أز غمط اور اس پہ سری زانن چھ کہ پانچ ہت ستت وری اس گمت اور اگر یہ نمبر کس وری مجرا مطلب سولر ایئر یت مز ترے ہت پانچ ہٹن دون پہ آسان اس وری مشتمل اور اگر اس نمو لونر ایئر یعنی زون ہند وری قمری سال سو چھ تقریباً سمن پانچ ہت ست شیت وری پلس کیا تت مز اس پریت مطلب ہت ترین ہتن ورین مجھے نو وری ایکسٹرا اس گس علی کل حال گو پانچ ہت ست شیت وری پلس اس اگر زونی وری نمو اور اگر افتابک وری نمو پانچ ہت ستت وری اس گمیت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تم نو زامتس اور پتہ اس تی ترانی ورین زمین اس پیٹھ تم پتہ کورس اللہ تعالیٰ آسمانی ثانی اس پیٹھ اور تم پت زاو اد حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم عیسیٰ علیہ الصلوۃ والسلام سندی زین پت پانچ ہت ستت وری بعد اور اس فطرت طویل لہچ مز ات درمیان اس مکہ لوکن بلکہ مکہ لوکو اس بذات کن امہ کھو زیادہ ٹائم برو وچمت پنس علاقہ مز نبی کہین یمن لاسٹک نبی آمت
مطلب رسول الله صلى الله عليه وسلم برون حضرت اسماعيل عليه الصلاة والسلام إبراهيم عليه الصلاة والسلام نيچو بور نيچو اسماعيل عليه السلام سوي اوز مكة صدر اور امي حساب اگر مكة مزيد بچو near about رسول الله صلى الله عليه وسلم برون تو عيسى حضرت اسماعيل عليه الصلاة والسلام درميان قريب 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 چه ساڑ ترساس وري جوريشن سمن يد درميان يمن پیغمبر اس آمتن كهين يا ام خود کم بے شاستي كه مگر واريا انورمس ٹائم تي ونن چو تيو داوز گمت اور توي چو الله سبحانه وتعالى تي مطلب اين دي خطر يي کر بيان كي لتن دي رق قوما تمي قوم خطر آز آئي و توي خوص ناون ويل بناون بنائي سوزن يمن ان ما ان در آباهم تين در مالن اس نو خوص ناون ولا كين آمد يعني تمش نو خوص ناون آمد كهين فهم غافلون اور تماس اسن غفل يا رسول الله صلى الله عليه وسلم طيب لقد حق القول على اكثرهم فهم لا يؤمنون ايش اهم ايه لقد حق القول على اكثرهم ثابت حزق يمن خينن اكثرا بيتن يكاتن فهم لا يؤمنون بس يمنا شيء ايمان ان نوي كين اما حق يا يمن بركات چونكي رسول الله صلى الله عليه وسلم الموسى دعوت التبليغ ديون باجي اس اكيس اكيس گھر گسن پرسنلی ابو جهل عتبہ شیباز ربيعہ اور تمن تیمو ایمان اون بعض اوقات کو رسول الله صلى الله عليه وسلم انفرادی سور چیر وچوک ٹائم سلی وچوک ٹائم یہ کدن جو الگ بڑ بیت تمس بیزتی باسے بكيا مان ونم سود اني تون مزاج زين توس رسول الله صلى الله عليه وسلم يمن دعوت ديما مگر كفار مكان مزيز اكثر يمن رسول الله صلى الله عليه وسلم بوزن اسن مطلب قبول اس کرن کی ام سيت يوز رسول الله صلى الله عليه وسلم دل مبارک گسا شتا حاضر د کی گسا ات قران کریم کر بیان فلا يكون في صدرك حرج ما هز گشنو تونجس دل مبارک تنگی یا رسول الله صلى الله عليه وسلم تونجس سینے مبارک چ تنگی گسن پد تو چو گسری من دعوت دینی یم چھو تے ماننی تو یم گشو پریشان کی اور یہ کہ یہ جو تربن دلاس کہ لقد حق القول حق شو ثابت شو سب دیو مت قول على اکثرهم یمن پٹ اکثر متعلق كي يعني يمن جو جهنم سندر دزن فهم لا يؤمنون يمناز اني ايمان يا رسول الله صلى الله عليه وسلم كين اتبر سورة كهف سندر تشو فلعلك باخع نفسك يا رسول الله صلى الله عليه وسلم شاید هل شو تي باخع حلاق کرن ويل يعني پریشان کرن ويل پنس پانر رسول الله صلى الله عليه وسلم بعض اوقات كه صحابيو سيون اوڑ پتش رسول الله صلى الله عليه وسلم تيتس حالت سندر باسن اس کی انتہائی زیادہ بڑ مصیبت چھو زند نوز بلا آمدن یا رسول اللہ کیا حض دلیل تو شاز یحسان چھا جوڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باسا اس پھلنی اس گیا اس دعوت دین تر نسم ہونی اچھا یہ تیس پر چھواز دا یود پریشان گسن مطلب تو چھو دل کوتا اس نرم تا حمدر دی قصص پیغمبر صلی اللہ علیہ وسلم امت محمدیہ صلی اللہ علیہ وسلم خطر یعنی پنی امت خطر فَلَعَلَّكَ بَاخِعُ نَفْسَكَ على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث السفا تجوز بنس بانس يا رسول الله صلى الله عليه وسلم حلاق کرنوا كات بيتن على آثارهم إن يمن پت پت إن لم يؤمنوا بهذا الحديث اگر ايم يت كتي بيت يعني قرآن كريم اس بيت تو يجي كتي بيت ايمان اين نكيهين السفا اشي دن عمد حال بيان کرنوا غم کی پریش غم کی وجہ یعنی تو جو حالت غمس اندر ایمی حالت غم کی وجہ کروا تو پرن پان نعوذ باللہ نقصان اس اندر یم چھ ایمان ان مازن ایمان بلکہ یم ناز ان نیت ایمان کی ان کیا جی یمن چھ تقدیر اس اندر لکھت یم کو گسن جہنم اس اندر ایت پٹ سورۃ سجدہ اس اندر تو چھ کہ ولو شئنا لاتینا کل نفس ہداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس
والناس اجمعين رب دبل اغري ايس يساو يعني رب العالمين اغري يسا لآتينا كل نفس هداها ايس دماغ بريت ايس نفس هدايتي هدايت ساري دماغ ايس هدايت غربان شنو يسمتن صديقة ولكن حق القول مني بل كي ساني طرف قو يه ثابت يه قول مطلب يه قول شو بوز قول لأملأن جهنم أشو جهنم برن ضرور شو جهنم برن من الجنة والناس أجمعين كم هو سويت جنو سويت بي لوكن سويت يني يكوات يني جهنم سنر برن اور سورة سادس نرچو آیت نمبر سوائشید لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنْكَ اے شیطان اے ابلیس چانی ذریعی برن بھی جہنم یعنی چیتی برن جہنم اس اندر وَمِمَّنْ تَبِعَكَ مِنْهُمْ أَجْمَعِينَ بے یمو اندر یعنی جنو اندر تیت انسانو اندر تیت چی شیطان اس ابلیس اس پت پت پاکی چیتی برن بات ناری جہنم اس اندر گو اللہ تعالیٰ اس اس گڑی پتا یمن اندر چی واریا تیم یم اسرار روزن پنیس کفرس پیٹ تقزیب اس پیٹ ایت پیٹ مدل ابو جہل عطبہ شیبہ ربیعہ امیہ ابن خلفوس مگر تل کیا جائے آیت نزل کرنا دلان سے دینی کمیس حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم پیٹ کہ لقد حق القول علی اکثرین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ہندین اکثرین پیٹ اکثر لوکن پیٹ آس گئی یہ سجد ریکات اور یہاں سے ثابت پز ریکات کہ فهم لا يؤمنون كي پس تم شن ايمان انن ولي تم انن ايمان تين اتن جو سوال گسن بازو خط پود کیا تز يل تقادير اس اندر يا تقدير اس اندر گوڑے چھ لکھت جنتی تہ جہنمی تل کیا خطا چھ جنتس گسن وا جہنم اس گسن والے غلط کرن والے اچھو اچ سمپلی کتن اچ امرت امس بیان کرن بازو خط انسان خط چھ گسن پود اگر از ایت پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما جہین دی شکمس مزیل چون رتن ہون چو بچہ آسن امی ساتھ چو امی سن چون چیزن ہون چوریم رتیل کمپلیٹ گو تیم بچو فرشتی ون سوزن یس امی پوک چو روح تراون روح چو دیون اللہ تعالیٰ سن جسن سی اور چور چیز چو امی ساتھ ون منشن کرنے کس کس آخ چو ون امی سون ڈیٹ آف ڈیت کہ یہ کر چو یہ کر مارے دویم عن رزقے تریم عن عملی امسی دی کامی کار اس متعلق رزق اس متعلق گو دویم تریم گو کار کامی کاج اس متعلق اور چوریم گو شقیون او سعید کہ یہ ایسی جہنمی کین یہ ایسی جہنتی بچو زیانے امیش لکی دیشا جہنت اس گسن وال پائنل اس مزکی دیشو جہنم اس گسن وال مثلا ابو جہنم چو لکی دیشو گوڑا یہ گیسی جہنم اس سمائنی ایمانی ابو لہبا چو گڑے لکھت سو کہتی جہنم اس سمائنی ایمانی ون جس سوال آنا یہ توز لکھت کہیں یہ رب نہیں توز لکھت اس چی سمبلی کا تو رب دبن ولو شینا اگر ایسی اچھا ہو مگر ربن چو نہیں سمود گو ربن چو ہدایت ایم کی خطر مشیت انسان ستی ایم اس در موجود ہے مثال أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانَ وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ کیا میں جس نامیس انسان اس کز اوچھ زر أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانَ آقزیو وَشَفَتَيْنِ بے زوٹ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ اور بہائی میں مس ز تز وڈر وات یعنی جی جنت چوات جی جانو چوات مانا گو امیس آو سوچ ویچار دن امیس آو نتوخ دن امیس آو اچ گاج دن یہ وچ یہ سمجھ پر اس دی شاید بھی سالہ مزینہ میں چھوڑی یاد زیانس بزر ایس مجھو سار امجھے ٹیچر میتھس ٹیچر سی امجھے میٹرکس پڑھنا ہونے ایمان نشان سٹوڈنٹ کستان فادر آو سٹوڈنٹ پڑھنے تھی ایم زائن نے نتیمن نکین زائن نکھنے تھی دبنا تز یاو آج نوٹ ہفتہ آز آج چھنا میٹرکس اگزام چلنی اتر چندر آج پر لوگ تیمن ہفتہ بنوٹ آو سو مطلب فرسٹ مارچ پر حضرت حضرت انیش سر یہ گبر میون امی شو کل کیت وارکار چندر وارد دا میٹر کو اگزام گوڑنی پیپر یہ میز دیتا ہوا نظرہ یہ نیریا پاس کن پھی ہے گور صاحب کیا دین میں نظر ایت پوائٹ
ترسا کال پیرو کن زنگ تل تود یتھے پڑ وچت ونسا چنیر کا پاس کن پیل ای کیا کر ایمس ای کر ایمسن ایگزام کرس سدی کدا اور ای کر ایمس میتھس متعلق کوسچنز اور دوس متعلق کوسچنز سائنسز متعلق کوسچنز ایم سبجیکٹس چھ اور بے کوتا چھ مز جوریشن شے دو سات دو اما یل سر نیمس ٹیسٹ کور ایشو ایمس مالیس دپن ہے بایا چون نیچو نیری بھی ہے انیری نے پاس انشاءاللہ ہی کیا چیز وچھو چھمس ورن یل ایمس ایگزام کور ایم لوب کی انہ سے ایشو نے ایمس بیسکس پتا گو ایم پتی یل مزگو ریاد زریاد ریزلٹ آو یہ لڑکی کیا چھو بسم اللہ کے رہت ہے اصل پڑی پھیل اور یہ تن حضرت تنیز لڑائی چونی کھر حضرت تیک اور تن میون زیل بچے پھیل حالانکہ یہ دبنا تن میں کچھ پاتے میں نے کوری پھیل کے نات چاہوں آج میں برابر رہت انہیر پھیل درا برابر پھیل سارا چھا خطا کن مگر ایم یہ ان رہت میں برابر انہیر پھیل ایم شاہ گلتی کن ایم شاہ یہ مطلب یہ کور ایم ہی پھیل ہے یم کیا ہے تو نہیں دیر پھیل تب ایم ایس مجھے ایم سوچ پرفارمنس ایس پر تب پرفارمنسی ہونے میں یہ ویک پرفارمنس ہاون یہ دیر پھیل کین یہ وانی اتھائی پر ایم ایس بوت سوچتی ہے بلسا سیڈنٹ سے نیرک پاس ہے پھیل ماں وین اللہ تعالیٰ چو عالم الغیب و شہادہ تب مجھے علم گیب تب مجھے امتحان کرنی ضرورت تب مجھے گوڑے پتہ یوز میں بندہ دنیا میں انن میں چھو گوڑے علم گیب کی دنیا سے پتہ چلو ایم ایس دیمو مشیت کی بندہ نیر چھو فری گس یہ کام کر کھا یہ کام کرنا مطلب یہ وات خیت یہ جنت وات یہ جہنم وات نیر سے چھ اوپر وات گس کا مشیت تو میں چانی خاطر یعنی یہ یس چون یسن تشو مطلب اک ویلیو اک تھا انسان صبح اور مگر ربن تو گھوڑے لیکھت لو یہ محفوظ اس اندر کہ بوسا ہے پنس علم گیب کس بنیاد پہ بس گھوڑے لیکن کہ اس لڑکہ چھنا یہ نیری پھیل تشس مجھے ون یہ فلانی نفر چھنا یہ آئی نہیں ایمان کے یہ فلانی نفر چھنا یہ جہنمی یہ منافق یہ مشرق یہ مبتدع یہ یہ تمت گوڑے لکھت اللہ تعالیٰ لوح محفوظ صدر مگر یہ لوح محفوظ ایکسپوز آمت تہ تم برہ کر ماؤ کر رہا یہ کمس برہ یہ کمس برہ ایکسپوز کر یہ کر تمس فرشتس بروٹ کن اس فرشت تہج تو میانہ ماجہ ہندس شکمس اندر وسط پھوکھ دیتمت روح سون دخل کورمت اور تمہ پہ ژور چیز تمت لکھت اور تمس فرشتس نظر تلے واچ واچ کر سہ سانی یم برابر ایکٹیوٹیز وچن گھنے یہ یہ تی کر یہ ربن امس لکھت تھومت میچ پانس پتہ ربن دے یہ کری یہ یہ کری یہ کری یہ کری یہ اور سن واچ کر اور سن سبحان اللہ سبحانک یا عالم الغیب والشہادہ یہ بند چھ تی کر فرشتہ رب سن ذکر بڑھا کہ ربا تہ یہ ون یہ برابر تی کر پزی پہ حضرت تہ علام الغیوب گو اللہ تعالیٰ ہن اس ون ابو جہل نی ایمان کی یہ کت بنیاد پہ اللہ تعالیٰ کہ میں پتہ مے تر امس فینس مگر میں گوڑے ام سن رزلٹ پتہ ام سن کانسکوینس پتہ ام سن فیوچر پتہ اور ون تھا بہت یہ لکھت ام پتہ ہاوے چا بہ آشا تی کن تو چھ میکس اس پہ تی چھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد حق القول على اکثرهم یمن ہز میجارٹی پہ مکس من روزن والن میکسیمم لوکن پہ یہ آمت لکھنے کہ فہم لا یؤمنون کہ یہ ایمان انن و ایمان کی اور بلکہ سبحان اللہ تعالی العظیم اگر تھی ونکینس تھی وچو دنیا اندر چھا زیادہ لوک ایمان ول کن زیادہ لوک غیر ایمان ول اگر چھو کتیا یہود نصران وغیرہ غیرہ من الادیان مسلمان کتیا چھ تت وجہ مقابل قلت اندر چھنس یہ اکثریت کت فهم لا يؤمنون اقلیت چھ فهم يؤمنون ایمان چھن اچھا پتل اقلیت مز تہ مائنارٹی مطلب اس ورلڈ مائنارٹی مجھے پن پان ات مز تیل وچو نا پتہ کتی پرسنٹ پریکٹس کران قرآن و حدیث صحیح پاٹ اڑین پن عقائد بنمت چھنس ترستن مطلب گاو رحمت مسلمان اندر کتیا عقائد پید گمت اور ساری عقید باطل سوائے سی یوت عقید صحیح
يس أكيد كاتسوتشورالن قرآن كريم سوتشورالن أور حضرتي رسول كريم صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم سوتشورالن وما أكثر الناس ولو حرصت بمؤمنين سورة يوسف تشيب يس أكتو تريم آية كريمة وما أكثر الناس ولو حرصت بمؤمنين أكثر لوك حالشي يا رسول الله صلى الله عليه وسلم هرغاتو اتمن متعلق كوتا تي يسو تمچن ايمان والو سيدن گو ماينارتي آسي ايمان سيد ميجارتي كي آسي نا ايمان انن والو اندر بفرمود قرآن بفرمود حضرتي رسول كريم صلى الله تعالى عليه وسلم او رسول الله صلى الله عليه وسلم دل مباركس امسي كي اكو دل مباركس رسول الله صلى الله عليه وسلم تراحت تراوت پد كي چلو ميونيس عمل چھ محنت چھ سچ رب سن جس دربار سندر اللہ نے کہ وما و ان عليك الا البلاغ چھ یو تہ بڑی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مگر سوئی تبلیغ کرن اکس یہ چھ تم نیوت قدر کہ یہ چھ سان قدر تم کس کہ اخ انسان اخ داعی اخ موحد اخ مومن سو کیا ہے کہ بیس اکی شخص اس ایمان اس کون توحید اس کون ان قدر عبادت اس کون ان قدر غلط کام تراون خاطر نماز کو ان خاطر اقدائی کیا ایک تمس کرے ایک تمس وازو تب نصیحت کرے تبلیغ کرے کشیر پر چیز بن ہے انسان ہے کہ گڑس زور زبردستی کوئل تا نہر تا نت مگر ترے چالا ون چھن پتہ اس گڑ ول سو طاقت کے ہے نہ ون چالا تو پن یس مطابق ترےش گو اس مراد اس ہے کون اس ہے گو دعوت مطلب انسان کیا کرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو پیغمبر پر ان ول یم تہ دعا تمن تان صرف تبلیغ تمن تان چھ ایمان اناؤن تہندس کنٹرول اندر کی اور نہ پرسی قیامت کی دو اللہ تعالیٰ بند بندسن کہ اے بندہ چانہ سیت کیا جن کس ایمان چانہ سیت کیا جن کس ایمان بعض اوقات آس کس تیوت یہ حضرت شیخ امیر کبیر میر سید رحمہ اللہ کشیر آئے تم کتہ ساس اون ایمان اون نظ حالان تم رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی حضرت نوح علیہ الصلوۃ والسلام پور ساڑن نون شتن ورین پنس قومس ہوس نیش پاشر قوم مس نوح علیہ السلام پور پنس قشر قومس ساڑن نون شتن ورین دشیتو یا ترشیتو ایمان بس کہ ون ہت نوز بلا نوز بلا نوز بلا ہوگس یہ رسالت ہمس ہند یہ ناٹ دیٹ کی لچھ بدو ایمان سہ تہ اون رب سی مطلب تک من ہمس پن کنٹرول اکس دائس کیا چھ صرف دعوت و تبلیغ نام اللہ تعالیٰ کرن بیان انا جعلنا فی اعناقهم اغلالا فہی الى الاذقان فهم مقمحون رب کرن بیان انا جعلنا بے شک اساسا بنو فی اعناقهم یہ زن ان کے اندر گردن اندر اغلالا توق یل کنشن یون گردن سو مونڈ گانڈن ات چھ ونی سوچ تھاو مختلف قسم سزا اش ون دین پتہ یل توق چھ ون ہٹس مز تھاون یہ چھ نہ مطلب یت پٹ یہ چھ معمولی باسی کان لاگن اس مز سو نیک چھ نہ لاگن کالر اس دبن تس بچھ تھوڑا ہٹس کین تمی چھ بجار آسن اس بریک سین پٹ ہور کنی نظر چھ نہ بجار حالت تیز گسن ون یمس مصیبت توق یی لاگن ہچ کالر وز پنی حساب تراون تیت کڑن توق مجھ پنہ حساب آن تلن تو تراؤن اور یمس توق یو ہٹس لاگن رب کر پانی بیان فہی الى الاذقان اور یہ توق کت تن اس من گل ہٹ چھ گلال ہٹس آمت سہ پھند لاگن سہ یت ہونگن تان گو سہ یوتا موٹ یت پہ یوتا یل یت پہ آمس کن آ گردن تیل بت کن آ اور رب دبنی فہم پس یم چھ مقمحون مقمحون چھ ونان یم کل ہیور تھوت کر یت پہ مطلب یہ نا چھ بت کن اتھی یون بچار کی یعنی یہ اتن مراد اعجازی یعنی مراد چھ کہ یہ حالت چھ وتہ پکن پکن تسی کہ یم چھ وچھن آیات بینات تہند معجزات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر زن تک ہٹس نا توق گڑم اچھن کن چک دڑ
هر كن يم چون نطاي هكن وچت نحكس هكن وچت نبات كن دشون كن كيا چو گسن خور تو شر كيا گو تچري وچري يمن چو گردن زن دي هر كوني يهان سي هنس حالت گمز كمي لحاظ نعم يعني يم چه مطلب پنن سوچ ویچار کی لحاظ توند وازو تبلیغ بوزن باوجود چی من زن گردن اسمان كن توي كن چن من زن نظره پیون كي انتصا چی من حالت گمز يا رسول الله صلى الله عليه وسلم ورش اخ مانا اور بوڑ مانا دویم جی یہ مانا کہ قیامت کی دو جہنم سے لمن ترائن تجس من کس حالت یہ حالت مگر جاد یس اقرب چھ سکوس چھ یہ کہ دنیا اس اندر کہ یمن چھ یم چھ تو واز و تبلیغ بوزن کی یم چھ تو چھ سوچ سی سنت کی نعم ان جعلنا في اعناقهم اغلالا فهي الى الاذقان فهم مقمحون وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون لا اله الا الله ايش ام كسي تاكيد صدر يعني ان وجعلنا من بين ايديهم اشز بنو يمن بروكين يمن بروكين كاش مراد يعني بكي سد ديوار اك بندش اك ومن خلفهم سد اور يمن پتكن تشو اك ديوار اك فهم فاغشيناهم پس يمن بڑائی گشیت کرنا لپیٹ آنا آو يمن پیٹ فهم لا يبصرون بس يمن چنو وشت حقن گو کاشر بڑ آخش يمن گردن ات پوٹ هر کنی اسمان کن بیچو بچتی دیوار پاتو تشو دیوار زنتی دیت مثال اش وان سمجھاونا قدر ای وان وان ایکت پوٹ چشو مجازی اتنا آمد استعمال کرنا إنا وجعلنا من بين أيديهم سدا يمنو بيتي اخ صد دين تي مراد چ صد وچ الله تعالى تاي بريت ايات ان في خلق السماوات والارض واختلاف الليل والنهار لايات لاولي الالباب رب دبل مياسا تاي زمين و اسمان سندر روز انت دوج کس تبديل گستس اندر نشاني كند خطر عقلي والن خطر يم نشاني چنه من بروت كين اچھا رسول الله صلى الله عليه وسلم چھ من بروٹ کین یہ چھ معجزات ہاون شق القمر باقی باقی کتیا معجزات رسول الله صلى الله عليه وسلم سن رعب داب مطلب یہ چھ من بروٹ کین محمد صلى الله عليه وسلم مگر زن تہ چھ من بروٹ کین کیا دیت دیوار دیت یم چھ نکر وچھت امس امس معجزات تہ وچھو تیل تہ چھ نہ تہ سمجھی ون یہ چھ پزور پیغمبر ومن خلفهم سدا یمن پت کین تہ چھ دیوار اخ اما کمی دیوار چھ هي يمن اي پنن همساي قوموس ايت عربس اندر بسن قومي ثمود يمن اي تينين کوچو كين گلیو كين مطلب اس مدائن صالح چو تپر چھ يم پکن يمن چھ وچھن يمن کس عذاب چھ کرمت کیا تیمو چھ پنس وقت کس پیغمبر صالح علیہ السلام تقذیب کرمسن اور پت دس جبریل صبن کرک يمن اي لوت علیہ السلام سن کسو چھ بوزمت يمن اي عاد حضرت هود علیہ السلام ایتی آو فی سرسر سخر علیہم سبع لیالی و ثمانیت ایام حسوما فطر القوم فیها صرعا کعنهم عجاز نخل خاوی ہے یہ بنای قومی آدکتی چکی ایتی سبع لیالی و ثمانیت ایام اوٹن دوند ستن روزن تیت واو اس پکن اور ایت پوید کل مڈ پتر چاسن ایتی پڑی سنتم قومی آدوال تیتی تھج نفر تیت مجھ پتر داریتن کیا یمن چھنا پتم نشانی تی بروٹ کے نظر گسن کی تم پتم آثار پتم نشانی پتم یم تقذیبات کرم چھ لوکو پنن پنن وقت کے انبیاء کرام علیہ الصلوۃ والسلام سجن اور رب کرن بیان فاغشیناہم یمن پٹھ کرے گشیت اغشینا گو یعنی یمن کورس پٹھ ولیٹ لپیٹ کور یمن اس پٹھ فہم لا یبصر یم چھ وچن اور یہ حقیقی کی نشو مجازی لپیٹ یمن پٹھ حقیقی مجھ مطلب تمہن مس تو کس پہ ہٹ پہ ابو جہل سے اتوان گری یہ مجازی آمت ون گو یا رسول اللہ یم نہ این ایمان کہین ام سی کیا رسول کریم سن بوجھت کیا دپن دپن چلو الحمد للہ رب سن چی پن یسن رب سن چی فرمان کہ تہ کرو حس دلاس پنس دل مبارکس یم نہ چھ تہ ایمان ان کہ تہ مز گسو یمن امہ پریشانی ہند وجہ زیادہ پریشان کیا کہ یم کیا چھ مے پہ ایمان ان بلکہ یمن چھ لکھت تمت اللہ تعالیٰ یمن چھ جہنم مکن ایندن بن رب سندس دربارس اندر اور وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون هشي كتاشي يمن بيت يا رسول الله
أأنذرتهم طيب خوصنوئي توهوك أم لم تنذرهم يا يمت خوصنوئي توهوك فهم لا يؤمنون هم لا يؤمنون يمنا لا يؤمنون أم لم تنذرهم لا يؤمنون يا مت خوصنوئي توهوك يمنا زيني إيمان كي أبي مانا كيا قوتي لمن يعني شو تاكيد بي عمود کرنا كي أنتن شنو مراد كي كيس داعي كاندي بيتا إمس وانو تو ناونو شيء هشي كذا ما وانو سوي إيشو نساني خطر إيشو ي ي جس بدي عرب ده زيته بدي كات كار عرب أنو دو سيستو هذا إمس وانو تو ناونو شيء هشي كذا أنتن شنو مراد كي بوزر ولد بيت تلجو سالي وان يه إمس وانو تو ناونو هشي كذا تلو وان سين كويس أجدنا مراد تاس فلريز غيزس دابني همن من بابين ده ما سين ده ما مسين ده غورد تبيس غاستيا مات غسس دابني سوين إيشي إيشي كاتا أمي مانا كوا دابني ولا تغزي نوين دابني نا إيشي مس دابن كيه مشي غوري بدا سوير سالس يسوين دابني مس كارد وس أمود جن سدي بيه شكر أبوس كون ميا بچو مشو كون ناتوس بيه يدبر وسون يدا كيلومتر دور تو صدر أوزا إمدو بانة يزمان دوبني تبيس غسون تو نغسون شيء إيشي كاتا تو إيشي صحيح كي مشو غسون كين دابني ولاس كين مشو غسون دابني وين أمي شو غصون دابني، مگر يشوف دابن غوري ثاي، وري كي بثاي جي نظر سوي إنسانس، مشوف دابن أنداز بتا، إثي بتشو برادي، إن كأنه بتا، شايد ما أبغى رسول الله صلى الله عليه وسلم كي وانو وانيش أبو جزء كي بدينش كات، وانو وانيش كوري شو مكان كي بدينش كاتن، نا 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 نا، بل كي ياو دلاس وانو كي توي يمن وين تو، مات وين تو، مگر يم ناز أي نيشة بيت إيمان يا رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وسلم كي، إنما تنذروا من اتبع الذكر وخشي الرحمن بالغيب انما تنذر بل كي تويهاز خوتنا يو كملو زي صفت آيات المؤمن هز بيان کرنا من اتبع الذكر يس هز ذكري اتباع چو کرنا اور ذكر ونیت کیا چو مراد القرآن وكلامك يا رسول الله صلى الله عليه وسلم ذكر يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر إلى ذكر الله يلس جمعة دوش دبني ذكر كونك سوى جلدي جلدي أتكي أجي ذكر آسن چل مطلب خطيب صوب چا جمعة دوش مطلب يمو جدو من يه پڑي سا ساحي سا لا إلا إلا لا إلا إلا سبحان الله سبحان الله إيش آسن أجي قرآن و حديث و ترجمني کرن معنى ونن تفسير ونن حكم هشنا ون ممانيت هشنا ون کوئی مسئلہ سندر پت آیت اسی دیوان دلیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو فرمان اسی دیوان دلیل اور بیل بزاید کت پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تب ساتھ خود بھی دیوان ایمان والی کی حکمہ کرنے کی جمعہ قدر چو دوتنن اچھو پڑھن وال بزاید کت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو اس قرآن پڑھن بھی اس پت پان تتن شرح کرن گو یہ ذکر کا تھا ورنے قرآن اس تیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی مبارک اس تیت اور من تبع ذکر یہ ماز قرآن اس حدیث اس پت پت چھ پکن تمہیں یہ لکھا سی کہ سو کھوزنی تمہیں ماننے یہ ڈراؤن اللہ تعالیٰ سن آخر تو کھوب وخشی الرحمن بالغیب اور بیم بنا دیکھے رحمان سن اللہ تعالیٰ سن خشیت چھتا ہوئے اچھا رو بشمت اچھا جنت جہنم بشمت ٹھیک آثار چھے اس لبن اللہ تعالیٰ سن مطلب ات پر یہ مرتبہ بہن کرنے وینا وقتمیس بدویس اتؤمنو باللہ مثلا پاروس ہے یہ ونیا میں نے صاحب نے پاروس کے اتر ریاض کر برو اترل اترل اتؤمن بالله ایمان چکا اللہ تعالی انا دب نعم فرمایا ارائیت ربك ارائیته ارائیت الله الذي تؤمن به سر رب چتنا وش مت یہ مش پرچ ایمان چو انا دب اللہ ما ارائیت یہ مش پر ایمان چون مت چچن میں وش مت کہ فرمایا فکیف تؤمن به تلک پرچ ان اتفتن ایمان تم کیا ونتوڑ دبن اندر اوری کا حاضی الاثار آثار اقدام الابن تزمال بہاوائی چاہیے دینی ہم اونٹ سوئی قدمن ہیں آثار یا اس پر ونس کی استیقظتو من اللیلت الممترہ بوتوس رود نندری ایک دو خوشار مطلب رات کی تو اس پر مت رود پدل نندری بو خوشار گو سن چونکہ یہ سہرا ڈیزرٹ ہم چاہسن اگر ہوچی سیکی پیٹ چھنا اونٹ پکن سو آثار چھنا زیادہ روزن مگر اگر ادر آئیسی سیک رود چھپی موت پت بگی اونٹ آثار چھو واریاس کلس روزن دونے سے استیقظ تو من
من الليلة الممطرة بوتوس نندري رود روز اس مطلب رود راتوس بوتوس بن نندري ورأيت أقدام ورأيت آثار أقدام الإبل مجاوش أتي أوتس نين خرني آثار أريك مثل دنيا بهاوي دبنا أسألك من شو بدي بيسن ببرز هذا السؤال هل مشي الإبل على هذا الطريق دون أوت يا بري بقمت يلبن تمتي تنا نادو دبوا ثورسه هي أنسى يا بري أوت بقمت سوشي روسين داي بيج بقمت تري بيج بقمت دون هل تر أتار الإبل سوشي نو أوت بوشن دبوا لا لا أر الإبل أوت سن بوشن إنه قد مشى سوشي بقمت دون فكيف تقول أن الإبل قد مشى تلك تبرزون أوت يا بري بقمت يلبن أوت شو نادري كاسن دون الآثار تقول دون الآثار شو بنا دون هكذا أنا لا أرى الله بس أن الله تعالى وشن مغر الآثار تدل على وجوده آثار شو تتمت لك قوي دون كي بيشك شو الله سبحانه وتعالى وخشي الرحمن بالغيب أول يوز بي قابس بيت إيمان شو رحمن سن تاون رب كان بيان فبشره يا نبي الله يا رسول الله صلى الله عليه وسلم تبني لوكان دي بشارت وز صفات ايدر بيان كرنا اگر چون مسلم مختلف صفات چ مگر یہ تن کس کا صفات ائے کرنا الذين يؤمنون بالغيب اذا بقرہ کی ابتداء اس پر چ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاه ومما رزقناهم ينفقون اي ناس مش بدون ويتي ومما الذين يؤمنون بالغيب قبل پر ایمان ان اور پد ويقيمون الصلاه ايش نہ ہوئی من يتبع الذكر قران وچ یہ اوندو کو نماز پڑھ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون بيش تمز خرج کرنی اس تمن عطا کر کوئی چنا ذکر سدی اتباع سدی امتن کوئی یم صفت چ ابتداء قران مز اس امز بیان کرن اور تمنی لوکن دی ہز بشارت جنت چ یا نبی اللہ یا رسول اللہ بمغفرت کمچ بشارت کمچ خوشخبری کمچ دین مغفرت پد بل تجام مغفرت فن مغفرت کا چیز فن دون چیزن اگو اختصار سان کی ام مغفرت چ مراد اسن پردی کرن اور بے یین عذاب کرن کی ات پر پت مرون مغفر عرب اس ورن کل چ ٹوپی ششتر ٹوپی استم جگس میں استعمال کرن تت اس ورن مغفر یا ہیلمٹ اس اس چیز ورن تت اس ورن مغفر کم موجو مغفر چ زفید اخ چ کل چھپاون بے چن نبر می چیز اس اگر تاس کی کلس دین لوڑ سی سیکن کلس مطلب اثر وات نہیں کی گو یلس مجل رب اس کر مغفرت مانا گو یارو بھی مین گولا چھ تم کر دہن برو کن ذلیل مے کر دہن برو کن تم شو کہین اور بے ناز کر دم تم کس پاداشس مز عذاب سندر مبتلا کہین اور رب دبن اخر اس مغفرت و اجر کریم بے شٹا عزت وول کر کرم وول اجر یہ مز دین اور سو کیا آسی سو آسی جنت یعنی جنت کی میو حور اور رب سند بزادی کھت دیدار اللہ تعالیٰ تھین اسی ات مغفرت اس اندر شامل حال ات اجر کریم اس اندر شامل حال اس تین اللہ تعالی تمنی اندر یمن بشارت دس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك ما شاء الله رات کی ہندی پر چھ از دی کی یم سلی چھ آمد تمن چھ اس پونسن قران مجید ما شاء الله ہدیت دین انتظامیہ کی طرف عمر امین صاحب کچھ اس تمہ عمر امین صاحب بے وطن تودز ماشاء اللہ شاہد فیاض صاحب شاہد صاحب فیاض ماشاء اللہ بیچ گلزار احمد صاحب ماشاء اللہ بیچ محسن زرگر صاحب تو محمد مقیت صاحب ماشاء اللہ تبارک اللہ یم چھ اس تو کچھ لگن یم چھ گوڈی گز عمر صاحب تو شاہد فیاض صاحب کچھ اس ما شاء الله تبارك الله شاهد صوب شازي تز اسي تو بيشو گلزار احمد صوب از اسي ما شاء الله تبارك الله تم زور صوب شنا ام تي زو تو جو بازي كده ليت پام گومت محسن صوب شبا جزاك الله خيرا اور بيشي محمد مقيت صوب از كچستم ما شاء الله تبارك الله جزاك الله خيرا الله تعالى تين اسي قران پڑھنس پٹ عمل کرنس پٹ یم امورات چھ تمن پر دین اسہ عمل کرنو توفیق یم قران در منہیات چھ تمن دین اس دور روزو توفیق بھی یم حدیث در اندر امر چھ تمن پر عمل کرنو توفیق اور یم رسول اللہ صلی اللہ علیہ وسلم منہیات کے بیان تمن دین اس دور روزو توفیق آمین یا رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ